پٹمائش کو آشکار پٹالو پٹائے مطلوب لٹوی طالبان پٹائے غٹائے گرزی پدریا معرفت کی آلٹوی پٹی گوہر عارفان پٹائے سرستو پظاہر قربان شو آمن سو مخیو دیار نہ قربان پٹ ابراہیم تی حکومت دبل قربان کو آچے ان دو جمال د جانا پٹا ترال سرداری دا غلام ایلانو آچے دلال شنو غلام دا جانال پٹ عبداللہ قید خوبان و بادشاہ گوئی آد دنیا لہوا ہو دے کلا پٹ روان ہاشمی خیر البشرات پطرف دلا مکال مصطفیٰ خطیب برام دب دحان شیروان ہاشمی خیر البشرات پطرف دلا مکال مصطفیٰ خطیب برام دب دحان شیروان د جنت پا برا سور آتلے پا حکم دا سبحان دا ثانی کا بی پلور پا قرآن کی بے بیان دغا تگ رمازی گرائد پا طرف دلا مکان مصطفیٰ خطیب برائم دب دحان شیروان ہاشمی خیر البشرات پا طرف دلا مکان مصطفیٰ خطیب برائم شوی پا مسجد اقصائی کی امام دا مرسلانو آپ فنا آپ بقائے کی بادشاہ دا خوبانو شوی پا مسجد اقصائی کی امام دا مرسلانو آپ فنا آپ بقائے کی بادشاہ دا خوبانو زلتاش مقربان پا نبیانو کی بہترات پا طرف دلا مکان مصطفیٰ خطیب برام دب دحان شیروان ہاشمی خیر البشرات پا طرف دلا مکان مصطفیٰ خطیب برام پا اول اسمان کی تاولی دبابا ادمت آپیخ مخ کی مصطفیٰ پا عیسیٰ ابن مریم پا اول اسمان کی اولی دبابا ادمت آپیخ مخ کی مصطفیٰ پا عیسیٰ ابن مریم بیا کلم شو در عیال پاش پگم کی بختورت پا طرف دلا مکان مصطفیٰ خطیب برام دب دحان شیروان ہاشمی خیر البشرات پا طرف دلا مکان مصطفیٰ خطیب برام نصدر سر ناموس لتا پاتشو سردارت روان لورتا دا قدوس شوی آواز گلوزارت عبداللہ بس کا بیان دا کی سکا مختصرت پا طرف دلا مکان مصطفیٰ خطیب برام دب دحان شیروان ہاشمی خیر البشرات پا طرف دلا مکان مصطفیٰ خطیب برام